تڏهن مان نيڪي ٻڌي آ سائين. ڪهڙي نيڪي ڀا؟ سائين ماڻهن جي هٿان فيصلا ته ڪيو وڏا وڏا. ابا هاڻ فيصلو ته حق جو ڪبو نه ڀا. ڪنهن غريب سان نا انصافي نه ڪبو. ها سائين بلڪل. ڪري هينئر وري بچن ٿا فيصلو وري ٻڌجي. وري ڪير پيا اچن؟ پنهنجا آهن پاڙي جا آهن. ها انهن سان نا انصافي ٿيل آهي. السلام عليڪم. وعليڪم السلام بابا بسم الله بابا بسم الله خير بابا خير خير خوش هجو خوش هجو بابا خوش حوصلو ڪر بابا حوصلو ڪر بابا. سائين بسم الله خير ٿيندو بابا خير. سائين توهان خوش آهيو؟ خير آ؟ بس تو ٻه پکيون ڦاساريا اٿم. گنج گنج با ڪٿي آهن؟ پاڪ هڪ نمبر ڌماڪو ٻڌ. اڙي نڀاڳا اچ ته سهي، رئيس سڏئي ٿو، اچو. السلام عليڪم رئيس. وعليڪم السلام بابا بسم الله خوش هجو خوش هجو بابا. رئيس رئيس بسم الله سائين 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 خوش خوش. رئيس هي ڇا آهي؟ ابا حوصلو ڪر ڇا آهي با؟ سڀاڳي ڀائي ساهه ڪڍيو هي منهنجو ڀائي. ويهو با ويهو. ويهه چنڊا خان ويهه. مان هتي ويهان رئيس. نه نه تون هوڏانهن ويهه رئيس سان گڏ ويهه نه تون سريلو آ ٽاپ جو. مان هتي ٿو ويهان. مري وياسين. رئيس کي تو ٻڌايو آ. سوپاري جو ڪيل آ سڀ سوپاري جو. مري ويا. جل دم. ابا خير سان اچڻ ٿيو بابا. سائين خير آ اهو ساڳيو ئي ڪيس نه نڀاڳي ان غريب سان ظلم ڪيو آ جيڪو. ڪهڙو ظلم؟ ڇا هي نڀاڳا توکي سوپاري نه ڏي تون نه رڙيون نو ڇو ٿو ڪرين؟ سڌو ٿي ڳالهاء رئيس سان سڌو ٿي ڳالهاء. اچڻ ڏينس. مراد گهرائي وٺو نه جنهن ساڻ هن جو فيصلو آ اهو به اچي سامهون هن سان ڪچهري ڪيون هن کان حوال وٺون. ها رئيس اچي پيو اچي پيو پاڻ اچي حوال ڏيندو بابا. ها گهرايوس گهرايوس بابا گهرايوس. تون ڇا ٿو مارائين. رئيس هن جي ڳالهين تي نه لڳ بابا هي حوال ٿو ڪٽي. بابا بيهو سهي اهو همراهه اچي ويو اچي ويو. بابا حوصلو ڪر بابا بابا حوصلو ڪر حوصلو ڪر بابا خير ٿي ويندو بابا خير ٿي ويندو. مان تو آگو تو جي مارو. ابا هن کي ڇا وڏو ڪو تڪليف اٿن؟ ڇا ٿيو؟ مان وڏيرا مون کي ڏکن ۾ هنن جو شريڪ ٿيڻو آ ادا. بس حوصلو ڪر ويهو بابا ويهو ويهو ويهو. اڙي مون کي ڇو ٿا ماريو ري؟ اڙي سڀ کي به تو چاهي ري تو هن کي ماريو ري. بس بس حوصلو ڪيو بس ادا بس بس حوصلو ڪيو. ڀائي ڏي وي با هيڏي سولو ٿي ويو ها سولو ٿي ويو. ڀوتار هي منهنجو دشمن آ مان هن کي اڙي هيڏا مر هيڏا حوصلو ڪر حوصلو ڪر وٺي ويو هن کي وٺي ويوس با وڏڙي مٿان نه ايندو. ڪهاڙي لڳل اٿس ڇا؟ سڌو ٿي وي سڌو ٿي. تون ڪڏهن ٿو وڃين؟ بس بس ڪر بس مون کي ڇو ٿو مارين ري؟ حوصلو ڪيو ٿا وڏيرو ويٺو آ پاڻ فيصلو ڪندو. چپ ڪيو توهان بس. حوصلو ڪيو. ڀوتار ڀوتار هاڻي ڳالهه ٻڌ. پهريان تنهنجي ٻڌون يا هن جي ٻڌون؟ نه نه منهنجي ٻڌ منهنجي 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 ٻڌ. بابا پهريان نه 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 منهنجي ٻڌ ته منهنجي. پهريان منهنجي ٻڌندو. پهريان اڄ ڪبيون ڳالهيون صفا پوء تون کٽي يا هي کٽي. ڀوتار ڳالهه ٻڌ. هي ان جڳهه تي هيو ڪونه. پهريان چانهه پيتائين. چانهه جو ڍڪ به نه ڏنائين. ڇاڻ به نه ڏنائين. ڇاڻ به پيو. ڇاڻ به پيو. ڇاڻ ڇاڻ. وري سگريٽ دکائين. سگريٽ هڪڙو ڪش نه ڏنائين. ها رئيس. مون غريب سان حوصلو ڪر حوصلو ڪر. ها رئيس مان به پئي ڏٺو. سوپاري گهري مانس چپ ڪر هن کي ڳالهائڻ ڏي. ها رئيس مون به پئي ڏٺو. هي ويچارو ڏاڍا چپر کي ڪري پيو پر چنڊو چنڊو. ڪنٽرول ڪيو ڪنٽرول ڪيو بابا ڪنٽرول ڪيو آ بابا. سگريٽ سوپاري گهري مانس. رئيس رئيس تون هي يا هي آ؟ تو صبر ڪيو ڄڻ هڪڙي مون کي مان اهو ڳالهه ٻڌاء ٻڌاء ته پوء رئيس تون هي يا هي آ؟ مان يا هو ڳالهه ساڳي آ. ڳالهه هڪ نه آهي ٻڌاء مون کي هينئر رئيس تون هي هي آ؟ مان آهيان. تون هي نه هن کي هيڏانهن ويهار. منهنجي مرضي آ رئيس تو تا ڪم ڪاٿي به ويهي سگهان ٿو. هيڏانهن ڪيئن ويهي؟ نه. يار حوصلو ڪر مان فيصلي مان جان ڇڏيان گرمي پيو ٿئي. ها ڳالهه ڪر رئيس مون کي به دير پيو ٿئي مون کي فلم تي وڃڻو سوپاري جا آ. ٻه ڪڻا گهريامانس اهي به نه ڏنئي آخر تيل ئي گهريمانس مون کي اها به نه ڏنئي. وڏو ظلم ڪجي ري عزت وڏو ظلم رئيس هيڏو ظلم. منهنجي به ڳالهه ٻڌ. ها تون ٻڌاء. ڳالهه اها آهي ڏس چانهه پيو پيان. ابا هاڻي تون مون کي ٻڌاء، مان پاڻ پني سني هڪڙي کي چيم مان جو الله جي نالي تي چانهه جو ڍڪ پيار، هن مون کي چانهه ڏني مان پيان پيو، وري همراهه هڪڙي کان ويس سگريٽ پيو پئي، مان چيو يار سگريٽ ڏي الله جي نالي تي، هن به وري سگريٽ مون کي ڏني، مان چيو هاڻي هڪڙو سگريٽ آ، وري سوپاري هڪڙي کان ورتم، مان چيو هڪڙو سگريٽ آ هڪڙو سوپاري آ، اهو چانهه پيئندو ته سڄو ڏينهن منهنجي اهي ٻئي شيون هلندا، مڙئي ٻه ڦوڪ سگريٽ جا هڻي وري ٻه داڻا سوپاري جا کائيندس، هاڻي مان ويٺو چانهه پيو پيان، هاڻي هن جو. فيصلي جو فتويٰ ڏيون. بابا مون کي فيصلو قبول آ توهان جو. ابا قبول آ ته باقاعده تون ڏوهي آهين. سو رپيا هن جي چٽي تو تي آهي. اڙي ڏٺئي اڌ سوپاري جو ڪمال سو تو وڃئي سو. او ڀاء منهنجا مون کي خبر آهي هن سڃا هي سو وٺي ويندئي. هاڻي ائين ڪر مون 40 ڇڏي مئي 60 مون کي ڏي. حوصلي سان حوصلي سان ڏي. رئيس هي 10 روپيا مان رکان سگريٽ لاء 50 تون وٺ. ائين ڪيئن ٿيندو؟ ائين نه ٿيندو ڀاء هي مان هنن سان ٺڳي پيو ڪيان ائين ڪيئن ٿيندو؟ ٽارو ڪر بابا هاڻ وڃ بابا وڃ هلي پئو ته هلي پئو. فيصلو ڪيو آ رئيس. ڪنڌار منهنجو فيصلو ڏٺي. عجب جو فيصلو آ مونکي ها سمجھ ۾ ڪوني ٿي اٽي وٺ 10 روپيا ڪنهن کي ٻڌائي چاهي. ٻيو ڇا آهي ڀلا. ها ها تون وٺ وٺ. گنجا گنجا هي هڪڙو هي ڪاڏي ويندو بيهو. اڙي پيسا منهنجا. ظلم ٿي ويو.